السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ امید ہے کہ تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ تے میں محمد رضوان، تے تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل ایچ پی گولڈ۔ تے اس ٹائم ایچ پی گولڈ دے ایکٹر موجود ہن، ماسٹر غلام شبیر، قمر زمان ملنگی، مہر سانول تے قاسم کھماݨ۔ تے ٻیا سݨاؤ دوستو، ٹھیک ٹھاک ہو؟ امید ہے کہ تساں سارے ٹھیک ٹھاک ہی ہوسو۔ تے دوستو، تساں ݙیہدے پئے ہوسو ایچ پی گولڈ تے ڈرامے ٻہوں گھٹ آندے پئے ہن۔ اوندی وجہ اے کہ گرمی تاں اپݨے کول ول ماشاءاللہ ٻہوں پوندی پئی ہے، ٻہوں پوندی پئی ہے۔ تے انشاءاللہ بارش آندی نہیں پئی، دعا کرے بارش ہی آوے یار۔ تے اس وجہ توں، گرمی دی وجہ توں اساں ول خاکے گھٹ ودھ بݨیندے رہ ویندے ہیں۔ کجھ ایکٹر ول اڳاں پچھاں رہ ویندے ہن۔ اس طرح کول مسئلے مسائل ہن۔ انشاءاللہ تساں ݙیکھسو اڳاں ساݙی ویڈیو ٻہوں اچھی اچھی آسن۔ تے اس ٹائم میرے نال ایکٹر موجود ہن ماسٹر غلام شبیر۔ اڄ ہی اساں خاکے وغیرہ تے بݨائے ہن ترے چار، انشاءاللہ او وی آویسن۔ تے اساں ول ولاگ ختم ݙیوݨا نہ بھلوں۔ ہاں جی۔ کیونکہ ہݨ اساں جیڑھی اڳلے ویڈیو لئی آندے نا، ہݨ اساں لئی آندے گھریلو لو سٹوریاں۔ بے شک۔ بھئی یعنی کہ عورت تے ظلم کیویں ہوندا ہے۔ حقیقت۔ اگر ایہو جی عورتاں ہوندیاں نا بھئی، یعنی کہ عورتاں مرداں تے ظلم کریندیاں ہن۔ بھئی اساں گھریلو سٹوریاں بݨیندے پئے اڄ کل۔ معاشرے دی حقیقت۔ معاشرے دی حقیقت ہے، جیڑھے کوئی اڄ کل ݙیہدے ہیں بھئی جیویں بھئی اس طرح اڄ کل ہوندا پیا ہے۔ اساں اس طرح تہاݙے دوستاں واسطے چھوٹی چھوٹی شارٹ مووی لے کے آندے پئے ہیں۔ انشاءاللہ ݙو ترے ݙینہہ بعد تساں ساݙی ہک شارٹ مووی ݙیکھسو۔ تے او عورت ہوندی ہے بھئی گھر والے دی قدر کریندی ہے، اوندے توں چھپا تے گھر والیاں دی قدر نہیں کریندی، گھر والیاں دی بے برکتی کریندی ہے۔ لیکن بھئی او جیڑھا اوندے گھر والا ہوندا، اوندے پیو تے ظلم کریندی ہے، حالانکہ اوندا قصور وی نہیں ہوندا، لیکن اس عورت تے کیویں عذاب آندا ہے خدا دا، او وی تساں ضرور ݙکھایا۔ انشاءاللہ تساں ویڈیو ساݙی ضرور ݙکھایا۔ اساں ٻہوں اچھے اچھے لو سٹوری مووی بݨا رکھی ہن، کیونکہ تھوڑی بجلی دی ٻہوں تنگی سے، اڄ کل بجلی سانوں ٻہوں خراب کیتی کھڑی ہے۔ پکھے ساݙے چلدے کوئی نہیں پئے۔ اس ٹائم ایچ پی گولڈ دے ایکٹر موجود ہن تے شروع کریسوں ماسٹر غلام شبیر توں۔ سݨاؤ سئیں، کیڑھا کجھ یاد کر تے آئے وے ݙیڈھ مہینے بعد؟ اللہ، گرمی۔ ہاں جی، گرمی تے بجلی دی لوڈ شیڈنگ تے مہنگائی دا حال، کوئی ہوش حواس کوئی ویسے نہیں۔ ݙٹھا ونڄے نا، جی ہاں۔ میری رائے دے وچ، میں انہاں ایکٹراں دی رائے نہیں، میں اپݨی رائے ݙیندا پیاں۔ بے شک۔ میرے آپ دے دل دی رائے دے وچ ویسے ݙٹھا ونڄے، ہاں جی۔ تے جیویں عمران خان دی حکومت چلدی پئی ہے، ٹھیک آئی پئی۔ او کیوں کہ جیویں کوئی نویں حکومت آندی ہے نا، تے اوندا بوجھ صرف عوام تے پوندا پیا ہے۔ چدڑ۔ جی السلام علیکم دوستو تے بھراوو، کیا حال چال ہن؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مینوں پتہ ٹھیک ہی نہیں پئے۔ یار کتنے ݙینہہ ہو ڳئے، نہ پا کوئی ݙوہڑا آکھا ہے، نہ کوئی ماہیا آکھا ہے۔ سݨا، نہیں سݨا، میں کیا تیرے زبان نوں رسا پائی کھڑا۔ ہاں۔ بھئی کوئی چٹا کھیر ہووے، اڳے سݨا، چٹا کھیر ہووے، اچھا۔ او نہیں ہر سڳدا جیندا مومن شاہ پیر ہووے۔ واہ بھئی واہ۔ ساوی سر ماہیا تے پردیسی بندیاں دے کیڑھے ہوندے نی گھر ماہیا۔ واہ بھئی واہ۔ تے لال تکڑی تے تلدے ݙٹھن، سیاݨے ڳلاں توں بھلدے ݙٹھن۔ قمر رل ڳئے تے کیڑھی ڳل اے، ٻڈھڑی ڳلیاں چ رلدے ݙٹھن۔ ہاں۔ واہ بھئی واہ۔ لال، ہاں، ودے نال۔ ہاں۔ لال سلاری اے، میں تے نبھاؤ آویں، کھچ کھماݨ چ ماری اے۔ ہائے، چدڑ دا۔ پڑدے وصلاں دے تے توڑ نبھا ویندن، کھماݨ چنڳیاں نسلاں دے۔ واہ بھئی واہ۔ مہر سانول۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ امید کردے ہیں بالکل ٹھیک ہوسو۔ تے تساں کافی ݙینہہ ݙیہدے پئے ہوسو بھئی ساݙی ویڈیو ہک تاں ٻہوں گھٹ آندیاں پئین۔ پریشانی اے ہے کہ گرمی ٻہوں ہے، او تہانوں پتہ ہوسی کہ ٻاہر بالکل نہیں نکلا ویندا۔ جی۔ اس وجہ توں، کچھ گرمی دی وجہ توں، کچھ ایکٹراں دی وجہ توں، کچھ ساݙی شاٹنگ دی وجہ توں اساں مطلب کہ تھوڑی ویڈیو گھٹ کر ݙتی ہے۔ تے تساں ݙیہدے پئے ہوسو بھئی پتہ نہیں ایچ پی گولڈ والے بند کر ڳئے یا کیا مسئلہ ہے۔ بس پریشانیاں ہونیاں ہن دوستو۔ تے اس توں بعد ڳالھ اے بھئی کوئی رکشہ جھنگ ڄاوے تے ایچ پی گولڈ سرائیکی چینل نوں بابا ظاہر پیر رنگ لاوے۔ تے دوستو، امید کردے ہیں کہ تساں بالکل ٹھیک ہوسو۔ اللہ تعالیٰ تہانوں خوش رکھے، سلامت رکھے۔ تے ساݙے چینل نوں لائک، سبسکرائب ضرور کیتا کرو۔ تے اس توں بعد ݙوجھی ڳالھ ہے، کوئی چردیاں ڳائیں ودیاں ہن، کوئی چردیاں ڳائیں ودیاں ہن۔ استاد جی، ݙاند تاں تہاݙے لبھدے نہیں، اتوں مچھاں بھرم بݨائی ودیاں ہن۔ نواں سݨاویں نا، پراݨے پراݨے۔ کیوں سائیں؟ ہاں، میں ڈھیر سݨا جاواں، لیکن تساں مینوں ہک موقع ݙتا کرو، ٹھیک ہے؟ بس او میں ٻولݨ پوندا، تساں میرے دوستو، ٻیا ٹھیک ہو؟ کمنٹس یار ساکوں کیتی، لائک شیئر کیتی رکھیا کرو، سانوں اپݨی رائے ضرور ݙتی کرو، کیونکہ لوگ ویڈیو ݙیہدن نا، لائک تاں کریندن، کمنٹس وی کریندن، لیکن اپݨی رائے تساں ضرور ݙتی کرو۔ کجھ لوگ ݙیہدن، کجھ کہندے چھوٹا موٹا کمنٹس کر، سانوں اپݨی جیڑھی تہاݙی ہوندی ہے نا بھئی، یعنی کہ بھئی اساں ویڈیو ݙٹھے تاں انج سارا لڳی ہے، نہیں لڳی، او سانوں رائے تساں ساکوں ضرور ݙتی کرو۔ تے اس ویڈیو دا کرینے اینڈ۔ اگر تہانوں ساݙی ویڈیو اچھی لڳے تاں لائک کرائے، کمنٹس کرائے، تے پاکستان زندہ باد۔ لائک کریں، سبسکرائب کریں اور بیل آئیکن ضرور پریس کریں۔